چاروک ءُ گوشداروک آں دیما شما وتی پجار بکن۔ نا، واجہ شما ہمے قابل ہے کہ ما مرچی ودی کتگ۔ جی۔ جی۔ جی، جی۔ شما چون سال واجہ طالب علم ءُ نودربر وانینتگ انت تو وانگجاہ؟ جی۔ ہاں جی۔ جی۔ گلیں چاروکاں، واجہ صادق مراد بلوچی زبان ءِ انچیں ہستی ایں کہ آئی ءَ پہ بلوچی زبان ءَ باز کار کتگ۔ واجہ اے معذوری ءِ درگت ءَ ہم وتی جہد انگت چہ پیسریگ ءَ تیزتر کتگ انت ءُ بلوچی زبان ءِ سرا پٹ پولکاری کنگا ایں۔ واجہ ءِ بازیں کتاب آں کہ وانگ کرز انت، ءُ ما ہمے واجہ جست کنیں کہ واجہ شما چنچو کتاب ءِ واہند ءُ چنچو استیں شنگ بوتگ ءُ چنچو استیں دیما شنگ بیت ءُ نوکیں کار شما چے کنگ ءَ؟ مختلفیں نبشتہ بوتگاں، مختلفیں ماہتاکاں نبشتہ بوتگاں، تاکریچ نام سرا۔ ہاں۔ تاکریچ کہ بازیں سنگتاں دستی کار کو۔ ہاں۔ پدا دستی آستانہ علوم بہر تاک۔ بلوچ بحرین کلب ءَ؟ جی۔ ہاں، کلب۔ جی۔ پدا بلوچی اکیڈمی ءَ پہ آسانی ہم پہ۔ ہاں۔ ءُ شہم کستیں، ساز کستیں، گل کستیں، سنگتانی ہستیں، بلے۔ شہم کستیں۔ ہاں۔ ہاں۔ چون کتاب واجہ شنگ بوتا، شش؟ ہو، چنچو ہستیں کہ شنگ بہ بی، جریدہ انت یا نبشتہ کنگ ءَ انت؟ واجہ دگہ جستے کناں بلوچی زبان ءِ باروا کہ بلوچی زبان ءِ ہنوگیں وقت ءَ شما چون گندگ ءَ؟ بلوچی زبان ءِ دیمروی چون بوت کنت؟ دیمروی یک زبانے ءِ اولی گپ ایش انت کہ آ زبان وتی درستیں واجہ وتی، ہاں۔ آئی ءِ درستیں ریاستی سرپرستی، جی۔ ریاستی سرپرستی، چونکہ تو وت وت وتی مطلب خود مختار نہ بے و وتی زبان کی خود مختار نہ بے۔ جی، ہاں۔ نوں سرک استیں گل و اکیڈمی استاں کہ کہ وتی مدد وت کسے کارا انت۔ ہاں۔ ایشانی کار تہنا کسے اے نہ بیت کہ بلے کسے ماہ ءِ سرا کسے موشانی بکن و چادر ءِ کنڈ برو۔ ہاں۔ باید ایشی کہ اے کسے مطلب ایشی گل کسے ہستا مزن و مستریں کسے مئے علاقہ کسے لبزانکی گل کسے ہستا۔ اے اگاں شما زبان ءِ دیمروی ءِ واستہ کار کنت، بلے ہمے تہنا کسے مشاعرہ و ماہ ءِ سرا کسے مشاعرہ وتی کنگ نہ انت۔ ہاں۔ باید ایش انت کہ آ وتی علاقہ ءَ کار کسے پچ بکناں، آ کسے وتی کسے کتابجاہے کسے جوڑ بکناں، تاک ماہتاکے کسے ایر بکناں۔ جی۔ اگاں بوت کت کن، علاقہ ءِ چاگرد ءِ تہا کسے ہما سنگت کہ آ وانندہ، ہاں۔ بلوچی ءَ گوں کسے وابستگی ءُ سیادی داراں، ہاں۔ آ باید انت کسے یک دو گھنٹہ بکن، آئی ءَ بوانیناں۔ جی۔ ایشی شریں کسے حاصل در کیت پہ زبان ءِ کسے دیمروی ءَ۔ تہنا مشاعرہ ءُ ماہ ءِ سرا کسے دیوان ءِ ٹائم ءَ اے نیمگ ءَ دیمروی کسے نہ بیت۔ ما ایشی ءِ آسر کسے دیستگ، ما 2003 ءَ کہ ما وھدے ینگ رائٹرز سوسائٹی ورنا نبشتہ کار چاگرد نام ءِ سرا اسحاق خاموش ءِ سروکی ءَ کسے جوڑ کت، علاقہ ءِ سنگتانی ہمراہی ءَ۔ جی۔ گڑا ما کسے وتی کارگسے پچ کت، کسے کتابجاہ ءَ گونڈ کت ءُ سنگتاں کسے قربانی دات۔ ہاں۔ قربانی سنگت کسے مقبول مبارک بوتگ، مقبول بگٹی نام سنگتے، ہاں۔ مقبول مبارک بوتگ، جی۔ ایوب ہور بوتگ، مہراب بوتگ، ہاں۔ ظفر صادق بوتگ۔ ایشاں کسے شریں وڑے ءَ سنگتاں کسے وانتگاں گونڈو، جی۔ ما وانتگاں، ایشاں شریں رزلٹ کسے مارا داتگ گونڈو۔ جی۔ مقصد ایشاں تاک ماہتاک کسے روچ مرچی ءَ بہر کسے مطلب ایشاں باز ایشاں توکا کسے، کسے ہمے دربر کنگ ءَ کسے مطلب ایشاں شاعری کنگ ءَ۔ ہاں۔ و انوں جنکو کسے وانت کت کناں۔ ہاں۔ و ما ہمے سمجھیں کسے کم از کم ایشانی وانندگ ءَ چہ آ وتی کسے لبزانک ءَ وتی زبان ءِ نیمگ ءَ و کم از کم حب و واہگی، حب و واہگی، ہاں، حب و واہگ ءَ چہ دیمروی بیت۔ بالکل، بالکل۔ جی، واجہ دگہ جستے واجہ ایش انت کہ بلوچی آبانی بارو ءَ مرچی باندا اگاں ماہتاکاں یا مردماں وتی کتاباں شنگ کنگ ءَ، ہر یکے وتی وتی رہبند ءَ نبشتہ کنگ ءَ انت۔ او انچو کہ واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ گوشتگ، بلوچی زبان ءِ آب 25 انت۔ و اے گپ ءِ شاہدی ءَ کہ مئے عالم دین، رہدربر واجہ مولانا خیر محمد ندوی، اللہ جنت نصیب کن، آئی ءَ ہم وتی کتاب بلوچی اردو بولچال تہا صفحہ 15 ءَ ہم گوشتگ کہ بلوچی آبانی یعنی تب و گٹ و گلو ءِ 25 آباں و آدگہ پدا برزا لکھتگی کہ آدگہ آباں ہم نبشتہ کننت۔ تو اے بارو ءَ چے گوشئے کہ واجہ تچکتریں رہبند و آب کئیگاں؟ یعنی چو کہ بانک کارینا جہانی رہبندیں، بازیں واجہ و استادان دگہ رہبند بوتگاں۔ اے بارو ءَ شما چے گوشئے کہ بلوچی کجام آب زورگ بہ باں؟ کہ اے رہبند کسے، منی کسے گپ ءَ زورگ ءَ من کجا رہبند ءَ منیں؟ ہو۔ گپ ایش انت۔ ہو، ہو۔ ما ہمائی ءَ منیں۔ یعنی کجام تچکتریں، کجام، یعنی زیادہ رواج گپتہ؟ منی کسے نزدیک ءَ کسے ہمے کہ سید ءَ کسے مطلب ایشی رواج داتہ، کسے رواج گپتہ۔ ہمیشی سرا ملوکات نبشتہ کنگ ءَ ہمے صحیح انت۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ نوں ما کسے اے گپ ءَ حق ءَ نہ، نہ کسے سید ءَ گوشتہ اے گپ ءِ سرا تو ایشی ثبوت ءَ است انت کہ نام ءَ کسے مطلب ایشی، ہما وڑا کسے نہ۔ جی۔ مطلب ایشی تو وتی نام ءَ کسے علی لکھے تو الف ءَ کسے الف ءَ لکھاں، جی، جی، ہاں۔ ما ہما بلوچی رہبند ءَ لکھاں۔ کسے نیست، ہاں۔ نیست۔ جی۔ بس اے رہبند کسے منی ہمے وتی کسے صحیح انت۔ ہاں۔ ہمے رہبند ءَ کسے زبان دومی کسے شفیع کاگد ءِ وجہ ءَ کسے بلائیں مردمے آئی ءِ تناکیں تران کسے ما دیستگ۔ آہانی کسے پدا جدائیں کسے رہبندے۔ جی۔ او اے رہبند ءِ کسے مطلب ایش انت زورگ منی ہیال ءَ وقتی ءَ۔ ہاں۔ منی نزیک ءَ کسے وقتی کسے سید ظہور شاہ ہاشمی ءِ ہاں۔ شرتریں۔ جی، واجہ۔ و ہما لبزے کہ ہما حساب ءَ، ہما حساب ءَ دگہ کسے چلے نہ کجے نہ کسے کارمرز مہ بیت۔ ہاں۔ مطلب ایش انت کہ صادق ءَ کسے ستر سین ءَ بلے۔ ہاں۔ اے کسے مطلب ایش انت نام ءَ کسے مطلب ایش انت چین کنگ کسے صحیح نہ انت۔ جی، جی۔ اے کسے ایش انت کہ یک کسے مطلب ایش انت شریں دیوانے لوٹی، ہاں۔ پیسرا ما گوں سرکاری سرپرستی لوٹی، جی، جی۔ ءَ بازیں خرچے استیں کہ بی، جی۔ برداشت کت نہ کناں، ریاستی استیں، سرپرستی استیں لوٹی۔ جی۔ دوستانی استیں ہم آہنگی و ہم سکی ہم استیں لوٹی۔ ہاں۔ اگاں نہ آئی وڑی ءَ استیں 73 ءَ استیں ٹرائی استیں کنگ بوتا عرفان ءِ دور ءَ۔ جی، جی۔ و استیں دیوان چو بلے سیاست ءَ استیں جان بوتگاں۔ ہاں، جی، آ منی کتاب پنچ بلبل گاہ ءِ توکا درستانی گپ ما نبشتہ کتگ انت۔ کہ ما واجہ استاد عابد آسکانی ءَ جست کتگ اتنت و پنچ بلبل گاہ۔ من نزاناں تئی گورا ہست ایں یا نیست ایں۔ آئی تہا ہم ہمے باروا نبشتہ کہ کیا چے گوشتہ۔ لہتیا ہستیں رومن پلامرزی کتہ و لہتیا عربی آبانی پلامرزی کتہ۔ نوں ادا جست کنیں کہ جست ادا کہتیں کہ ہنو مئے بازیں سنگتے جہد کنگ ءَ انت کہ رومن رسم الخط ءَ رواج بدین و آ جہد آیاں۔ رومن رسم الخط بلوچی زبان ءِ دیمروی ءَ کت کن و ہما بلوچی تب ءِ آبانی گٹ و گلو ءَ سرجمی ءَ پورا کت کن۔ من کستے ایش کہ رومن ءِ یک فائدہ و ایش انت کہ رومن ءَ ایش انت کہ تئی دگہ کسی زبان مردم ہم چہ کت کناں۔ جی۔ بلے ایش انت کہ باز لیٹ انت۔ ہو۔ دومی گپ ایش انت کہ گڑا کستے کہ بازیں مردم ہستاں کہ آ رومن ءِ کستے جند ءَ کستے ونت نہ کناں گڑا۔ ہو۔ بلوچی کستے بلوچ ہم بلے کستے رومن کستے نہ زانت۔ ہو۔ بلکہ عربی ونت، کستے بلوچی کستے ونت۔ ہو، فارسی ونت۔ رومن کستے ABCD کستے نہ زانت۔ ہو۔ گڑا چون کنیں؟ ہو، اے ہم بلاہیں مسئلہ اے ہم مسئلہ اے۔ جی، جی۔ ہو۔ ایشی کہ ہرچ مسئلہ بی، ہرچ جنجالے پیداک بی، آئی ءِ توکا مستریں کار کستے ایشی کہ نندگ و گیشوار کستے کنگ۔ یک دگہ جستے کہ واجہ اسلم قادر کہ بلوچی رسم الخط ءَ اڈ کتہ، چو چائنیز و جاپانی و ہمے تہر تہا۔ من نزاناں تو دیستہ یا نہ دیستہ۔ ہاں، اشکتہ۔ اے بارو تو چے گوشے کہ مثلاً اے رسم الخط بارو اگاں شما دیتہ چے گوشے؟ اگاں نہ دیتہ؟ ہاں۔ واجہ زانتکار ہے۔ ہاں۔ اے وڑیں سوال کستے مئے وڑیں مردم کنئے، ما تو پیسرا گوشتہ، اے وڑیں سوال بازیں ماہر لسانیات ءَ کنگ بہ بیت۔ جی، جی۔ ما ہرچی کستے مطلب ایشیں گونڈیں نبشتہ کار ایں۔ ہاں۔ بلے جب تک یک زبانے مطلب پیسرا گو کہ آئی ءَ را کستے باقاعدہ اکیڈمی و شر شر سنگت و مہلوکات کستے ہوار مہ باں۔ ہاں۔ باقی ہر یکے وتی پیما کشی، گڑا اے و کستے ایشیں کہ مئے وڑیں نودربرے ءِ واسطہ کنفیوژن یا کہ کستے اڑان پیدا کنگ ءِ واسطہ دگہ ہچ نہ۔ جی، جی۔ جب تک کستے مہلوکات کستے شریں وڑیا منندی، ہاں۔ و متفقہ صورت ءَ کستے یک فیصلہ کستے مکن۔ جی۔ باقی ہر یکے کستے مطلب ایشیں اے وڑیں چیز کہ پیداک کن، گڑا کنفیوژن پیداک کن۔ اے زبان ءَ کستے ترقی نہ دنت۔ بازیں اکیڈمیاں کار بوتگاں، مستریں اکیڈمی کوئٹہ، بلوچستان اکیڈمی، دومی بلوچستان اکیڈمی تربت ایں، سید اکیڈمی ایں، سید ظہور شاہ اکیڈمی ایں، ملا فاضل لبزانکی کاروان ایں، و دگہ بازیں گلاں، اے پرچہ ہور نہ باں، بلوچی زبان ءِ دیمروی واسطہ اے سبب چی ایں کہ آ ہور نہ باں؟ مئے لبزانکی سنگت، واجہ، کماش، من سمجھاں کہ ما تئی کستیں مطلب ایشی ذہن ءَ، تئی کستیں مطلب ایشی فکر ءَ یا تئی واہگ ءَ گوں کستیں اتفاق نہیں۔ ہاں۔ ما وت بلکن انگا کستیں نبشتانکے اے درگت ءَ کستیں بازیں لکھتگ، سنگل لبزانکی گل، ہاں۔ سنگل لبزانکی گل ءِ نام ءِ سرا۔ ہاں۔ ما ہمے وڑیں چیزانی کستیں چلتا۔ اچھا، ایجنڈا و درستانی لوٹ و درستانی مول مراد کستیں زبان ایں۔ ہاں۔ زبان ءِ دیمروی ایں۔ ہاں۔ بلے یک جاگہ و یک گلے نہ بوگ ءَ گڑا کستیں مانا چی ایں؟ جی۔ یا وا کستیں سیاست اشانی سر غالب ایں۔ ہاں۔ و یا وا کستیں مطلب اشیں یکے دومی ءَ کستیں مطلب اشیں اتفاق نہ کناں، مطلب اشیں ذہنی حوالہ قبول کستیں نہ کناں۔ ہاں۔ دگہ کستیں ہچ بوت نہ کناں۔ جی، جی۔ سیاست ءَ و نہ کہ تو مگوشے کستیں ہر یکے وتی مفاداں وتی، ہاں۔ کستیں مطلب اشیں چے باں۔ اے وت کستیں کل زبان ءَ، اے چو مئے سیاست ءِ وڑا کستیں مطلب سیاسی کستیں مردمانی وڑا کستیں یکے دومی ءَ یعنی سیاست وڈالی ءَ۔ بالکل۔ جی۔ ہاں۔ نہ انچو کہ شما گوئے اکیڈمیانی باروا، نوں اے کار کہ بلوچی زبان ءِ باروا کہ آبانی باروا ایں، تپاک نہ بوگ ءَ ایں، بلے مستریں مردم، یعنی مستریں بہرے بلوچستان توکا سید ظہور شاہ ہاشمی ءِ رہبند ءِ منوک ایں و نبشتہ کنگ ءَ ایں۔ باز مردم گوشن کہ اے رہبند ءِ توکا نزوری ہا، بلے آ نزوریاں پیش داشت ہم نہ کناں، آورتش ہم نہ کناں۔ اگاں آہش بیارنت و ہما اکیڈمی کہ ہنوں ہستاں، اے درہیں بلوچ راج ءِ زانتکار و ہستیاں پرچہ جمع نہ کننت و اے رہبند یک رہبندے سرا تپاک نہ کننت؟ اے باروا شما چے گوشئے؟ یک چیزے ءَ گوما کستیں اختلاف دارگ۔ ہو۔ و بایدیں کستیں ہما اختلافی پوائنٹ کستیں واضح بہ بیت۔ ہو۔ ما اے جاگہ یا اے لفظ یا اے کستیں گال ردی گالبندی ءَ کستیں متفق نہ۔ ہو۔ ٹھیک ہے نا؟ ہو۔ ما تئی گوما کستیں اختلافات داریں، گڑا باید ایش کہ ما گوں دلیل ءَ ترا کستیں اختلافات بداریں۔ ہو۔ ٹھیک ہے نا؟ ہو۔ ہرچی کستیں آ مردمے کہ اختلاف داری، گڑا آ وتی کستیں دلیل ءَ، وتی کستیں دیما بیاری۔ ہو۔ باقی ما کستیں نزانیں کہ کجام کستیں حد تک آئی ءَ نزوری ہستیں، ما کستیں مطلب اشیں آ جاگہ نہ رستیں، کستیں نزوری نشون داری ہم کنیں۔ ہو۔ مئے دیما چیزے نہ گوستا۔ ہو۔ البتہ ما ترا ہمے نامانی کستیں گوشگاں کہ ہو۔ نام بایدیں کستیں مطلب چہ مباں کستیں مطلب اشیں تو آیا، بلے واجہ سید ءَ گوشتا، دو زبان یک دپی ءَ پیم نہ بیت۔ پیم نہ بیت۔ ہو۔ کستیں اشیں کہ ما سید ظہور شاہ ہاشمی ءَ گڑا وتی نام کستیں پرچا کستیں مطلب چہ دیے نہ زور۔ نہ، آئی ءَ مدام لکھتا سید ہاشمی۔ یک جاگہے ہما نبشتہ ایں، آئی ءَ ہما ظہور شاہ نبشتہ کتا، بلے زیاتیں جاگہاں، گیشتریں جاگہاں، ہرچی کہ صرف یک رندے نبشتہ ہست ایں، آ دگراں درستاں سید ہاشمی نبشتہ کتا۔ سرجمیں نام نہ ایں۔ سید ءَ ہمے اے گپ کستیں اے واسطہ گوشتگ کہ دو زبان یک پیم نہ بی، آئی ءَ اردو ءِ بارہ ءَ کستیں گوشتگ۔ نہ، آ اے بارہ ءَ گوشتگ، گوشتی، چیا کہ پدا نامانی بارہ ءَ گوشتگ، گوشتی کہ ما ایشاں یکپارگی بدل بکناں، بلکیں یعنی مئے نیگراہ مئے واسطہ اڑ و جنجال بباں۔ بلے ایشاں کہ آستہ آستہ اگاں بدل کنان کنے، گڑا ہما وہدا کہ آئی بزانت اش کہ ہما وہدا کہ تپاک بہ۔ اے کاراں، انچو کہ شما گوشت ادارہی کاراں، مئے ادارہ مستریں بلوچستان کوئٹہ، کوئٹہ، یعنی بلوچی اکیڈمی ایں۔ بایدیں کہ اے کار ہما بکن۔ بلے آ اے کاراں نہ کنگا ایں و اے رہبند ہم نہ زورگا ایں۔ بغیر ہمے آ، اے، او، زبر زیراں، دگہ بازیں لفظے کہ ماں ہرچ کتابے کہ بلوچی اکیڈمی کوئٹہ شنگ کتا، آ ردیں رہبند توکا ایں۔ ما دروہیں کتاب ونتگ، ہرچ سنگتے کہ نبشتہ کتا، بدیں رہبند تہا ایں۔ سید رہبند ءَ چہ، یعنی سئے یک سید رہبندے و آدگہ بہر ہستیں۔ من نزاناں کجام رہبند ایں، بلے اے رہبندے نہ ایں، واناک نہ ایں۔ ہمے پیما بانک کارینا جہانی، واجہ صدیق آزاد ءِ، آ ہم واناک نہ ایں و آہانی ہستیں ہمے زبر زیر اے نہ زرتگاں، آ ہستیں یا اے زرتہ ہما کہ دیمے مردمے، تو مثلاً جوڑ ءِ ڈڈ ءِ زبر واسطہ زرتگ انت، آ ہستیں ہما رہبند ءَ تئی گالرد ءَ، یعنی گرامر حساب ءَ، گوست حساب ءَ، بزانت ءَ بدل کناں۔ اے بارو ءَ شو چے گوشے؟ ما پیسر کستے ہمے سوال پیسر کتگ۔ اے سوال کستے ہمیش انت کہ ما گوشگاں کہ جب تک کستے مکمل صورت ءَ یک کستے چیزے تو چین نہ کنے، متفق نہ بے یک چیزے سرا۔ باقی ہرچ مردم اے کارے کن گڑا کستے مردم کنفیوز بی۔ کجام یا بزوری، کجام صحیح ہے۔ جی واجہ۔ بلے ہر یک زبانے واجہ تبے ہستیں۔ انچو کہ اے کتاب ما ونتا واجہ، اے ہستیں بلوچی زبان۔ گالوار بہ بیت۔ ہنو باز مردم ہمے گوشگایاں زبان بہر کتہ، سئے بہر توکا کتہ، مکرانی، رخشانی، ہارانی یا سلیمانی۔ منی خیال توکا سید رہبند اے سئیں توارینکاں، یعنی ہما لہجہ ءَ نبشتہ کنگ بیت۔ انچو کہ عربانی بازیں ہما گالواراں، مصر ءِ دگہ گالوارے، افریقہ ءِ دگہ گالوارے، تونس ءِ دگہ گالوارے۔ بلوچانی گڑا اے ہو۔ گائنا چار چار نقطہ جاں، کئیا چار چار نقطہ جاں، بارے چون۔ ہو۔ نوں اے استیں، بایدیں کہ بلوچ یکیں رہبند سرا برواں نا، یکیں نبشتانکی وہدا درست بلوچ بباں و ہر یکے وتی توارا نبشتہ بکن۔ من ہمے گوشاں، تو تئی چی حال انت؟ منی ہمے حیال انت۔ من تئی حیال انت۔ منتواراں، آدگہ جست ہمشاں کہ ما نبشتہ کتگاں۔ امیت کناں کہ شما نبشتہ کنے۔ و شما بلوچ راج ءَ چے گوشگ لوٹے؟ نوکیں ورنایاں و زبان ءِ باروا شمئے چے کلوہ انت بلوچ راج ءَ؟ بلوچ راج ءَ کسے مدرسے مزن کلو مزنیں مردم بیاں، مزنیں دانشور بیاں، سیاسی مردم بیاں، انٹلیکچوئل بیاں۔ جی۔ ما کسے وطن بیاں، تو بلوچ ورنایاں، تو بلوچ میار۔ سلامت بات ئے۔ واجہ تو بلاہیں ہستی ئے، اے گپاں تو وت جنگا ئے، ما ہمے سرپد بیں کہ تو بلوچ راج ءَ باز داتگ و باز انگت جہد کنگا ئے و تئی بازیں نوکدربرے مرچی کہ پوسٹانی سرا آیاں ونتگش، چہ تئی برکت ءَ۔ سلامت بات ئے، ما منتواریں واجہ۔ ما واجہ صادق مراد ءِ منتواریں کہ آئی ءَ مارا وہد دات۔ منی مڑاہداریں چاروکاں، شمارا ہرچ گپ و ترانے بی، مئے کمنٹس توکا نبشتہ بکنے۔ دگہ جستے گوں واجہ شما کنگ لوٹے۔ انشاءاللہ ما زندگ بیں، پدا گندگ بیں، پدا واجہ۔